جماعت اسلامی راہشون لیاقت بلوچ ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، بلوچستان زالبول وت کش ارش ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت، سرکار ایشی ءِ واستہ گیش ءُ گیواری بہ کنت، حکومت صوبہ ءِ مہلوک ءِ توار ءَ ہوش بہ کنت، سنجیدگی ءَ گوں جیڑہ ءَ گیش ءُ گیوار بہ کنت۔ چیف آف ڈیفنس فورس ءُ چیف آف آرمی اسٹاف فیلڈ مارشل عاصم منیر ءَ ریاض ءَ سعودی وزیر دفاع شہزادہ خالد بن سلمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ دفاعی کمک ءُ خطہ ءِ سیکورٹی جاور ہال ءِ سرا گپ کنگ بیتگ۔ راولپنڈی ءِ ناشرکاری گرودار آمید گس ءَ 9 مئی جی ایچ کیو ءِ ارش کیس ءَ 47 اشتہاری ملزمان 10 10 سال قید ءُ 5 5 لکھ کلدار جرمانہ ءِ سزا اش کنائینتگ۔ آمید گس ءَ سزا یافتہ ملزمان ءِ جائیداد ضبط کنگ ءِ پرمان داتگ۔ گاسلیٹ ءِ نہاد ءَ راجدپتری گیشی بیتگ، جبکہ گیشی ءِ جارانک شنگ کنگ بیتگ۔ جارانک ءِ ردا گاسلیٹ 130 کلدار 8 پیسہ 1 لیٹر ءِ سرا گران بیتگ۔ گاسلیٹ ءِ نوکیں نہاد 318 کلدار 81 پیسہ 1 لیٹر اِنت۔ ملک ءَ پیٹرول ءُ ڈیزل نہاد ءِ گیشی ءَ پد ٹرانسپورٹر ءَ کرایہ ءَ گیشی کتگ۔ کراچی ءِ ہوار جتائیں شہراں بس، منی بس، کوچ ءُ رکشہ ءِ کرایہ 10 ءَ بگر 20 کلدار داں گیشی بوتگ۔ ایران ءِ صدر مسعود پیزشکیان ءَ گوشتگ کہ پڑوسی ملکانی ہلاپ کجام ہم ارش یا میزائل ارش کنگ نہ بیت، داں وہدے کہ اے ملک وت ایران ءِ سرا ارش ءُ سیادی ملکانی ہلاپ ارش نہ کنگ ءِ منظوری دینت۔ آئی ءَ گوشتگ کہ ہمساہگیں ملک ءَ گوں ہچ وڑیں دشمنی نیست۔ بلوچستان ءِ دو جتائیں کاروائی ءِ نیام ءَ فتنہ الہندوستان چہ سیادی داروکیں 15 ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا چیریں ہال ءِ سرا کاروائی ضلع ہرنائی ءَ بسیمہ ءَ فتنہ الخوارج ءَ چہ سیادی داروکیں ناشرکارانی موجودگی ءِ ہال دیگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ نیشنل پارٹی ءِ سروک ءُ صوبائی اسمبلی باسک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ قیادت ءَ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ سیاسی جاورحال، باہمی دلچسپی ءِ امور ءِ سرا گپ کتگ۔ دوئیں راہشوناں امن، دیمروی ءُ عوامی جیڑہ ءِ گیش ءُ گیواری ءِ واستہ مشاورت برجاہ دارگ ءِ سرا تپاک کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ گورننگ باڈی ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ جتائیں انتظامی ءُ مالی امور ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ ڈی جی اے ءِ سالانہ بجٹ منظوری دیگ بیتگ، جبکہ سروزیر ءَ ادارہ ءِ خصوصی آڈٹ ءِ فرمان دیان ءَ محکمہ ہزانگ ءَ جامع رپورٹ پیش کنگ ءِ کڈن داتگ۔ امریکہ ءُ اسرائیل ءِ نیمگ ءَ چہ بندات بوتگیں جنگ ءِ ہشتمی روچ ءَ ایران ءِ دارالحکومت تہران ءَ وسیع پیمانہ ءِ ارش برجاہ اِنت۔ ایران ءِ نیمگ ءَ چہ جوابی ارش ہم کنگ بیگ ءَ اِنت۔ درملکی میڈیا ءِ ردا ایران، امریکہ ءُ اسرائیل ءِ جنگ انگت داں شہدا ءِ کچ 1332 ءَ سر بوتگ۔ جماعت اسلامی ءِ چیردستی ءَ تیوگیں ملک ءِ وڑ ءَ کوئٹہ ءَ ہم امریکی اسرائیلی جارحیت ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ اے موہ ءَ ایرانی سپریم لیڈر ءُ اے دگہ شہدا ءِ واستہ غائبانہ نماز جنازہ ادا کنگ بیتگ۔ احتجاجی مظاہرہ ءِ شرکا اسرائیل جارحیت ءِ ہلاپ بینر ءُ پلے کارڈ گون بوتگ اَنت۔ جماعت اسلامی پاکستان ءِ کال ءِ سرا ڈیرہ مراد جمالی امریکی اسرائیلی جارحیت ءِ ہلاپ ایران ءِ پلہ مرزی ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ زہرشانی جماعت اسلامی مرکز ءَ چہ بندات بیان ءَ جتائیں شہراں چہ گوستگ۔ شرکا ءَ بینرز ءُ پلے کارڈ گون بوتگ، ہمائی تہا امریکہ ءُ اسرائیل ءِ ہلاپ نعرہ ءُ گام نبشتہ بوتگ۔ جیکب آباد ءَ ایران ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ روانک کشگ بوتگ، جبکہ مجلس وحدت المسلمین ءِ راہشونانی سروکی ءَ مرکزی امام بارگاہ ءَ چہ روانک کشگ بوتگ۔ شرکا ءِ گوشگ اِنت ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ شہادت امت مسلمہ ءِ مزنیں تاوانے۔ بنجاہی حکومت ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ 55 کلدار یک لیٹرے گیشی کتگ۔ گیشی ءَ پد پیٹرول نوکیں نہاد 321.17 کلدار، جبکہ ڈیزل نہاد 335.86 کلدار یک لیٹر مقرر کنگ بیتگ۔